محبتن جو ماڳ. بابا مون توهان جي سامهون جيڪو مقصد رکيو آهي نه ائين سمجهو ته اسان سڀني جو مقصد اهو ئي آهي. هاڻي توهان مان توهان سان جيڪو به ماڻهو ملي نه ان کي اهو ئي سمجهائڻو پوندو ته هاڻي اسان کي پنهنجي حق وٺڻ لاء وڙهڻو پوندو. هي سمورا پئسا اسان اسان سڀني جا آهن. رانجهن رانجهن ڏکئي وقت ۾ جيڪڏهن هي پئسا اباڻن جي ڪم نه اچن ته پوء انهن کي ساڙي راک نه ڪري ڇڏيان. راڻي، پڪائي ڇڏ. مون کي ان جو نالو ٻڌاء، جنهن جي لاء تون رات ڏينهن ماندي آهين. ماندي دل ته سڀني لاء آهي، پر مڙئي مور دل کي وڌيڪ تنگ ٿو ڪري. قضي رات ته گذاري وينداسين، پر اڃا به جيڪڏهن رانجهن ٻن ڏينهن ۾ شهر مان وکر وٺي نه موٽيو ته پوء سوچيو ته هت ڇا ٿيندو. شايد اسان جي موت قدرت واري بکن وگهي لکي آهي، اها ئي نصيب ٿيندي. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.